السلام علیکم دوستو، میں تہاݙا میزبان آصف فراموش۔ تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل سٹار پوائنٹ۔ دوستو، ساݙا جیڑھا آبائی علاقہ ہے نا، کھڑکن اݙا، کھڑکن اݙے دے نال چک نمبر 509 دے وچ ہک بزرگ رہندے ہن، انہاں دا ناں ہے صدیق خان۔ او ریٹائر انسپکٹر ہن پئے، او محکمہ پولیس دے وچ رہ ڳئے ہن۔ کافی عرصہ انہاں جیڑھا نا محکمہ پولیس دے وچ خدمات سر انجام ݙتیاں ہن، لیکن او نا بڑی ترقی پسند سوچ رکھدے ہن، اور جیڑھی سچی تے کھری ڳالھ ہووے نا، او چاہے انہاں دے سامݨے کوئی وی ہووے نا، او بالکل نہیں اچکدے اور منہ تے آکھ ݙیندے ہن۔ او حالی حاضر سروس ہن پئے۔ اوں ٹائم اے سڑکاں یا جیویں ہݨ کارپیٹ روڈ بݨے پئن، اے کون ہن۔ کھڑکن اݙے توں پیر آلی پل، چک نمبر 132، 33، 503 تئیں کچی سڑک ہوندی ہئی۔ او ݙسیندن کہ اوں دور دے وچ پکی سڑک منظور تھی ڳئی، جیڑھی کھڑکن اݙے توں ویرڑی آلے پاسے ویندی پئی ہے۔ ایندا سروے تھی ڳیا۔ تے اوں ویلے لوگ ہی بڑے سادے ہوندے ہن، نہ اے سوشل میڈیا دا دور ہئی، نہ جیڑھا نا کوئی اے جیہاں کوئی جدید زمانہ ہئی، کوئی چیزاں ہن جیڑھیاں لوگاں کوں اویئرنیس ݙیون ہا، لوگاں کوں ݙسن ہا۔ تاں اوں ہک ساݙا بلوچ ہئی، اوندے رقبے دے وچوں نا سڑک لنگھݨی ہئی۔ اوکوں جیلے ݙسونے نا بھئی تیݙے رقبے دے وچوں سڑک لنگھݨی ہے، تاں او بڑا پریشان تھی ڳیا۔ اوں لوگاں کولوں پچھا کہ یار، میݙے نال تاں بڑا ظلم تھیندا پئے، زیادتی تھیندی پئی ہے، میکوں اے ݙسو کہ میں ایں سڑک کوں کیویں رکوا سڳداں اپݨے رقبے چوں لنگھݨ توں؟ اوکوں کہیں مشورہ ݙتا بھئی توں ونڄ کے نا سٹے گھن آ۔ ہݨ اوں ویلے بساں ہی ٻہوں گھٹ ہوندیاں ہن۔ ہک سویر سویر نال 6 یا 7 وڄے ہک ٹائم آندا ہئی، ہک بس آندی ہئی چوک منڈے آلے پاسے رنگ پور توں۔ او بزرگ اوندے اتے، او بزرگ آ کے نا سڑک تے ٻہہ ڳئے بس دی انتظار دے وچ۔ ایݙوں چوک منڈے آلے پاسوں جیڑھی بس ڳئی نا، صدیق خان انسپکٹر اوندے وچ ہن پئے۔ او اتھاں لتھے، او ونڄ کے اوں بزرگ کوں ملے، اوندے کولوں پچھونے، بھئی میاں اللہ دا بندہ سویر سویر نال آیا ٻیٹھا ہے سڑک دے اتے، کݙے ویندا پئیں؟ اوں آکھا، خان صاحب، انسپکٹر صاحب، میݙے نال نا بڑا ظلم تھیندا پئے، بڑی زیادتی تھیندی پئی ہے، میݙے نا رقبے دے وچوں سڑک منظور تھی ڳئی ہے، اے پکی سڑک جیڑھی ہے نا میݙے رقبے چوں لنگھاؤن، تے میں ویندا پیاں سٹے گھنݨ واسطے، ایں سڑک کوں رکواوݨ واسطے۔ صدیق خان انسپکٹر جیڑھے ہن نا، او صرف انسپکٹر نہ ہن، او پرہیں پنچایت دا بندہ ہئی اور بڑے تیز طرار ٻولݨ جیڑھے نا، بڑے تیز طرار ہن۔ انہاں آکھیا، اچھا، تیݙے نال ظلم تھیندا پئے، تیݙے رقبے چوں سڑک لنگھدی پئی ہے پکی، تے توں رکواوݨ ویندا پئیں؟ اوں آکھیا، جی ہا سائیں، رکواوݨ ویندا پیاں۔ انہاں آکھیا، اچھا، اے ݙس، توں ہݨ کس تے ویسیں؟ اوں آکھیا، سائیں، بس آسی تے میں بس تے ویساں۔ انہاں آکھیا، اچھا، اے ݙس، بس چلسی کس دے اتے؟ جیڑھے بس چلسی سڑک دے اتے۔ اڄاں ایہا ڳالھ کریندے کھڑے ہن تے پروں رنگ پور آلے پاسوں بس آ ڳئی۔ او بزرگ بس تے چڑھݨ واسطے اڳاں تھئے تے صدیق خان اونکوں پکڑ گھدا۔ او آکھے، یار، میکوں چھوڑ، میں ونڄݨا ہے سٹے لاوݨ واسطے۔ اوں آکھے، نہیں، توں نہیں ونڄ سڳدا۔ توں جیلے سڑک دا ہیں مخالف، بس چلݨی ہے سڑک دے اتے، تے توں سڑک دا ہیں مخالف، توں ترقی دا ہیں مخالف، میں تیکوں بس تے نہیں چڑھݨ ݙیندا۔ توں ایں سڑک تے سفر کر ہی نہیں سڳدا۔ ول اوکوں سمجھایا، او اللہ دا بندہ، سڑک جو تیݙے رقبے چوں لنگھسی، تیݙے رقبے the value ودھ ویسی، تیݙے رقبے the rate ودھ ویسی، تیݙا رقبہ ݙوہاں پاسوں ہوسی سڑک دے، تیݙا تاں رقبہ بڑا قدر آلا تھی ویسی۔ اونکوں بڑی مشکل نال سمجھا کے تے واپس بھیڄا۔ ایں ڳالھ کرݨ دا دوستو مقصد اے کہ کجھ لوگ اے جئے ہوندن جیڑھے ساݙی ذات توں استفادہ حاصل کریندے پئے ہوندن، ساݙی ذات توں فائدہ چیندے پئے ہوندن، لیکن او ساݙے مخالف وی ہوندن اندروں اندروں۔ تاں ایہو جئے لوگاں کولوں محتاط راہوݨ دی ضرورت ہے۔ تے ݙوجھی ڳالھ اے، میں اپݨے نوجواناں کوں، اپݨے وسیب کوں، اہلیان چوک سرور شہید کوں ہک معلومات ݙیندا ونڄاں۔ ٻہوں سارے ساݙے دوست پچھدن، اے سوال آندا ہے کہ چوک منڈے دا پہلا چیئرمین کون ہے؟ اور وݙی حیرت آلی ڳالھ ہے کہ اکثر جیڑھا لوگ ہن، اکثر ساݙی آبادی ہے چوک منڈے دی، او اوں ناں توں واقف ہی نہیں کہ چوک منڈے دا پہلا چیئرمین کون ہے۔ تاں جناب، چوک منڈے دے پہلے چیئرمین جیڑھے ہن، او ٻہوں سارے دوستاں کوں ایں ڳالھ دا پتہ کونی، شاید انہاں چوک منڈے دی تاریخ نہیں پڑھی۔ چوک منڈے دے جیڑھے پہلے چیئرمین ہن نا، او ہن ڈاکٹر غلام حسین کشک۔ سارے دوست ایں چیز توں آگاہ تھی ونڄن، اے انہاں دی معلومات اچ ہک زبردست اضافہ ہے پیا۔ ٻہوں گھٹ لوگ انہاں توں واقف ہوسن کہ چوک منڈے دے جیڑھے پہلے چیئرمین ہن، او ہن ڈاکٹر غلام حسین کشک صاحب۔ اپݨے علاقے توں، اپݨے شہر دی تاریخ توں جیڑھا نا آگاہ رہیا کرو۔ تاریخ جیڑھی ہے نا، اے ٻہوں وݙا اثاثہ ہوندا ہے۔ ایندے نال ہی اساں تہاݙے کول اجازت منگسوں۔ اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان دے وچ رکھے۔ اللہ نگہبان۔